بندہ ناچیز سنگر عبدالغفار کنوں۔ تے اڄ ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست سنگر احمد جاوید احمدانی صاحب ٻیٹھن۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، تگڑے ہو، ٹھیک ہو؟ تساں ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ہے، اللہ سائیں دا شکر ہے، بہترین۔ بے حد شکریہ اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا۔ مہربانی سر، وسدے رہو۔ ناظرین، پہلے وی ٻہوں ساریاں لائیواں ݙٹھا ہوسو اپݨے پیارے دوست نال، احمد جاوید احمدانی صاحب، جو کہ سعودی عرب ہوندن تے فی الحال چھٹی تے آئے ودن۔ ولا اڄ انہیں کوں اساں فون کیتے سے، بھئی احمد جاوید بھائی، اڄ ساکوں ٹائم ݙیو۔ ول بھائی جان ہوݨی قیمتی ٹائم کڈھن، انہیں دا محبت ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ تے ہݨ انہیں کنے اڄ سانگ سݨدے ہیں، فی الحال اذان آندی پئی ہے اور کجھ ویورز we آ ونڄن، تے انشاءاللہ انہیں کنے سانگ سݨدے ہیں۔ اذان ساݙے ٹائم، ساݙے واری اذاناں آوݨ پئے ونڄن۔ ایویں نا؟ جی، ایویں ہے۔ صحیح ڳالھ ہے۔ چلو خیر ہے، کوئی ڳالھ۔ چلو، اذان تھی ونڄے ولا۔ ایݙو۔ جی۔ لائک کائنی تھیا ودا، پتہ کیا، نواں چینل ہے نا۔ اذان تھی ونڄے۔ احمد جاوید۔ اذان تھی ڳئی ہے؟ جی ہاں، تھی ڳئی اذان۔ جی ناظرین، اپݨے پیارے دوست احمد جاوید احمدانی صاحب کنے خوبصورت جی سانگ سݨدے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ احمد جاوید صاحب، کیڑھا سانگ سݨیندو؟ یار، فرمائش اے پئی سی عجب نظارے دی، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ واہ۔ سانگ سݨاؤ آہدن۔ دل آہدا ہے تیݙے پیر چماں۔ جی ہاں، جی ہاں۔ پہلے ݙوہڑا ہک تھی ونڄے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ارشاد۔ ناظرین توجہ کریسو۔ توجہ، توجہ ناظرین۔ ساݙے نال اندھارے دھردے ہن۔ واہ واہ، واہ واہ۔ ساݙی سیت سیاہ ہے نال نہ ڄل۔ واہ واہ۔ اساں ٹرݨے کھمݨ دے سوجھلے تے۔ واہ واہ۔ دریا کوں ڈھاہے نال نہ ڄل۔ واہ واہ، کیا بات ہے۔ کہیں سݙ دا ولدا نئیں ولدا، ٻہوں اوکھا راہ ہے نال نہ ڄل۔ واہ واہ۔ تئیں پنل راہیں کھڑ ونڄݨے۔ واہ۔ ساݙی سانگ تے جا ہے نال نہ ڄل۔ واہ واہ، کیا بات ہے، ٻہوں عمدہ۔ چس آ ڳئی ہے۔ شیشہ لاری دا۔ ہاں۔ یاری ݙو ݙینہہ دی، ݙکھ زندگی ساری دا۔ جیویں، جیویں، جیویں احمد۔ دل آہدا ہے۔ آہا، جیویں۔ دل آہدا ہے۔ واہ۔ دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں، تیݙی ڳلیاں کوں، تیݙی تھلیاں کوں، تیݙی ڳلیاں کوں، دل آہدا ہے ٻہوں ڈھیر چماں، دل آہدا ہے، واہ واہ، واہ واہ۔ دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ کیا بات ہے۔ تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھانویں پاروں۔ تیݙی وستی دے ارواروں۔ چودھاروں بھانویں پاروں، واہ واہ۔ آ رلے رات گزاروں، دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ آہدا ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ حاجی عمر گادر صاحب، توجہ۔ او اپݨا حال نہ ݙیندا ہا۔ ہائے، ہائے، او میݙے حال تے کھلدا ہا۔ واہ واہ۔ وت ہوش سنبھال کے کھلدا ہا۔ کیا بات ہے۔ ٹھردے وچ۔ او اپݨا حال نہ ݙیندا ہا۔ او میݙے حال تے کھلدا ہا۔ میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرئیں، ول موئے ہوئے مال تے کھلدا ہا۔ واہ واہ۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نہیں آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ واہ واہ، واہ واہ، ٹھردے ٻیٹھو۔ ݙوہڑا ماری ونڄ۔ میں ماری ونڄاں؟ ݙوہڑا، ہاں۔ آکھو جا، آکھو۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ واہ۔ ٻیا آہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے، چم روز دیواراں ول ویندے۔ دل آہدا ہے، ہائے۔ دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ واہ واہ، واہ واہ۔ حاجی عمر گادر دے ناں۔ حاجی عمر گادر صاحب۔ توجہ۔ تہاݙے ناں ہک ݙوہڑا آہدے پئے، چلو اساں۔ صاحب بھائی توجہ کریسو۔ واہ واہ۔ توں جنگلی جنگل دا چوہا ہیں۔ واہ واہ۔ عمر گادر صاحب۔ یار ݙوہڑا شاندار ہے۔ اڳوں، اڳوں سݨو نا۔ اڳوں سݨ۔ واہ واہ۔ توں جنگلی جنگل دا چوہا ہیں۔ ایں وہم یقین اچ پئے ونڄ۔ واہ واہ۔ تیݙی میں تلقین اچ نہیں پہندا۔ واہ واہ۔ میݙی توں تلقین اچ پئے ونڄ۔ واہ واہ۔ ہݨ ٻلی ٻاہر نکل آئی اے۔ واہ واہ۔ کھݙ ڳول زمین اچ پئے ونڄ۔ واہ واہ۔ میݙے دین توں اشتر نکل کرائیں، توں اپݨے دین اچ پئے ونڄ۔ او دل آہدا ہے، واہ واہ۔ دل آہدا ہے، واہ۔ دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے تیݙے پیر چماں، تیݙی ڳلیاں کوں، واہ واہ۔ تیݙی تھلیاں کوں، تیݙی ڳلیاں کوں، تیݙی تھلیاں کوں، دل آہدا ہے ٻہوں دیر چماں، دل آہدا ہے۔ واہ واہ۔ دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ واہ واہ تے ولا واہ واہ، کیا بات ہے احمد جاوید صاحب دی۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ چس چوا ݙتے وے احمد جاوید بھائی۔ اچھا، ہݨ کمنٹ پڑھ گھنوں۔ جی۔ سب کنے پہلے پہلے لکھے نے سئیں، اتوں اتوں کمنٹ کݙے ڳئے نا یار، تہاݙے کمنٹ وی نہیں ہوندے۔ حاجی عمر گازر صاحب آہدے، ماشاءاللہ۔ سیف بھائی آہدے، بھائی جان۔ جی بھائی جان، حکم کرو ہݨ۔ اوندے بعد سیف ٹی وی آہدے، غفار بھائی۔ جی بھائی۔ اچھا سئیں، اڳوں ول آہدے پئین، سیف بھائی آہدن، کمنٹ وی پڑھو۔ تابعدار۔ اچھا سئیں، اوندے بعد بستی شالی، یعنی کہ حاجی عمر گازر صاحب آہدے پئین، میݙا سلام ݙے چا بھانجے کوں۔ لطیف خان، تیکوں حاجی عمر گازر سلام ݙے۔ وعلیکم السلام سئیں۔ عمان وچ بیٹھے تھیا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، ویندی عمان مزدوری کرݨ؟ اللہ پاک ݙیوے نا ویزا ول ویسوں، اڄاں تے کھڑے ہیں، امید ہے بھئی کݙوں ویزا آوے، کݙیں نکلوں۔ اچھا، صحیح ہے۔ اچھا، ولا اوندے بعد سیف بھائی میرے پیارے دوست ہن، احمد جاوید بھائی۔ ماشاءاللہ۔ او سخی سرور دے ہن۔ اچھا۔ تے ٻہوں اچھے یوٹیوبر ہن۔ ٻہوں اچھے یوٹیوبر دے نال نال ٻہوں اچھے انسان وی ہن۔ ٻہوں اچھے انسان۔ جی ہاں۔ تے او لکھدے پئین سئیں، وݙی حیاتی احمد جاوید بھائی، بہت خوب۔ مہربانی سئیں، سلامت رہو۔ حاجی عمر گازر صاحب آہدے پئین، ادا ساݙا وی ناں کہو چا۔ گھندے پئے سئیں، گھدے سے ہک ݙو دفعہ۔ اچھا، ولا ہی گھندے ہیں حاجی عمر گازر صاحب۔ اساں سپیشلی ݙوہڑا کر ݙتے۔ ہاں۔ ناں تو دور دی ڳالھ ہے۔ ہاں، بالکل۔ سیف بھائی آہدے پئین، واہ واہ واہ، گریٹ ادا۔ محبتاں سیف بھائی۔ اچھا، عبداللطیف بھائی آ ڳئے یوٹیوب تے، عبداللطیف بھائی welcome ہو ڳیا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اچھا سئیں، تلو بستی شالی آہدے ہیں، حاجی عمر گازر آہدے، ادا میں بند کر رہا ہوں۔ نہ کر یار، بند کیوں کریندا پئیں؟ اے بٹ جی ݙوہڑا، ایویں نا، ہاں، ایویں۔ بٹیلی ݙوہڑا۔ آہدے میں بند کراں۔ تلو ولا کھلدا پئے۔ اچھا سئیں، ولا سیف بھائی آہدے پئین، واہ سئیں واہ، بہت خوب آج کا پروگرام۔ ٻہوں محبتاں سیف بھائی، تساں پسند کریندے ٻیٹھو۔ اوندے بعد کوئی فرمائش ہووے تاں لازم تساں لکھو، انشاءاللہ او احمد جاوید بھائی ہونی سانگ سݨیسن، انشاءاللہ۔ فرمائش کرو تساں۔ ولا آہدے پئین حاجی عمر گازر صاحب، پہلے تو ڈرا دیا۔ یار، پہلے پہلے الفاظ ہی ہے جی ہن۔ ولا آہدے پئین، thanks Ahmad جاوید صاحب۔ مہربانی سئیں، مہربانی۔ لو، پیار ہی ݙیندے پئین، دل بھیجی پئین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، سیف بھائی آہدے پئین، ساݙا سلام ݙیوو احمد جاوید کوں۔ وعلیکم السلام سر، سلامت رہو۔ سیف بھائی محبتاں، کمال محبتاں۔ سیف بھائی آہدے پئین، احمد نواز چھینہ کوئی سانگ سݨاؤ پلیز۔ واہ، او بعد احمد خان طارق ہے۔ ہاں۔ کون آ؟ او اسد ادا۔ ہاں۔ او ساݙا ہک دوست ہے یار، عمان، اتھاں اپݨا کتھاں ٻیٹھے، دبئی ٻیٹھے، تو احمد جاوید صاحب کوں آہدے ہن جو احمد خان طارق دے بعد انہیں دی پڳ جیڑھی ہے، او احمد جاوید خان دے اتے ہے۔ اے حال ہن۔ تے کوئی سانگ آندے احمد نواز چھینے دا؟ احمد نواز چھینے دا سانگ سݨیندوں۔ سانگ سݨاؤ۔ جی آندے۔ اچھا۔ غزل ہے ہک شفقت بزدار دی، احمد نواز چھینے آکھیا ہئی، کیویں میں تیݙے باجھ گزاراں کوں۔ ہائے، واہ واہ۔ تلو ہک ٻیا دوست وی آ ڳئے، سعود۔ محمد افضل آف سعودی عرب، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں محمد افضل صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، بے حد محبتاں۔ تساں ساکوں سعودی عرب کنے ݙیہدے ٻیٹھے وے، محبتاں، کمال محبتاں۔ تے کوئی فرمائش ہووے تہاݙی تے ضرور تساں فرمائش کریسو تے احمد جاوید صاحب سانگ سݨیسن انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سیف بھائی آہدے پئین چھینے کا کوئی سیڈ سانگ۔ خیر ہوئی۔ سیڈ سانگ، جی، جی۔ My favourite. کیویں میں تیݙے باجھ گزاراں، آہدے میرا فیورٹ ہے۔ سیف بھائی، ہاں، سیف بھائی دے نظر ہے، کر ݙیو۔ احسان منافق بھل ویندن۔ واہ واہ، واہ واہ۔ کݙی مخلص یار نئیں بھلدے۔ واہ واہ۔ جیڑھے رکھدن علم حجم سمندر دا۔ واہ واہ۔ کہیں حال کنارے نہیں بھلدے۔ واہ واہ، کیا بات ہے۔ جیڑھے ہک پل ہتھ وچ ہتھ ݙیون۔ واہ واہ، واہ واہ۔ 100 سال سہارے نہیں بھلدے۔ واہ واہ، کیا بات ہے۔ جیڑھے قاسم دل تے پھٹ ݙیون۔ واہ واہ۔ او سڄݨ پیارے نہیں بھلدے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ صاحب بھائی دی نظر کر۔ کیویں میں تیݙے ٻاجھ گزاراں، اوکوں آکھیں۔ واہ واہ۔ صاحب بھائی دی نظر غزل، کیویں میں تیݙے ٻاجھ گزاراں، اوکوں آکھیں۔ واہ واہ، واہ واہ۔ وطناں تے ولا موڑ مہاراں، اوکوں آکھیں۔ کیویں میں تیݙے ٻاجھ گزاراں، اوکوں آکھیں۔ واہ واہ، واہ واہ۔ آکھیں جو تیݙے یار دا ہݨ حال ہے بھیڑا۔ واہ واہ، واہ واہ۔ آکھیں جو تیݙے یار دا ہݨ حال ہے بھیڑا۔ پھردا ہے ودا شہر بزاراں، اوکوں آکھیں۔ واہ۔ وطناں تے ولا موڑ مہاراں، اوکوں آکھیں۔ کیویں میں تیݙے ٻاجھ گزاراں، اوکوں آکھیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ چس آندی پئی ہے؟ چس بالکل آندی پئی ہے۔ لوکاں کولوں سݨدا ودئیں، میݙے کول آ کے سݨ۔ واہ واہ۔ صاحب بھائی، اے غزل اچ او شعر ہے جیڑھا احمد نواز چھینہ کائنی پڑھیا، لیکن میکوں یاد کھڑے، او میں سݨیندا پیاں۔ واہ واہ۔ لوکاں کولوں سݨدا ودئیں، میݙے کول آ کے سݨ۔ کیا بات۔ ہن یاد میکوں حال ہزاراں، اوکوں آکھیں۔ واہ واہ، واہ واہ۔ وطناں تے ولا موڑ مہاراں، اوکوں آکھیں۔ کیویں میں تیݙے ٻاجھ گزاراں، اوکوں آکھیں۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ ٹھردے بیٹھے۔ کہیں موڑ تے شفقت ساݙا ول میل نہ تھیوے۔ واہ واہ۔ کہیں موڑ تے شفقت ساݙا ول میل نہ تھیوے۔ کہیں موڑ تے جے تیکوں وساراں، اوکوں آکھیں۔ وطناں تے ولا موڑ مہاراں، اوکوں آکھیں۔ کیویں میں تیݙے ٻاجھ گزاراں، اوکوں آکھیں۔ واہ واہ، واہ۔ اوکوں آکھیں۔ واہ واہ، کیا بات ہے احمد جاوید بھائی، محبتاں، بے حد محبتاں۔ صاحب بھائی دی فرمائش پوری کیتے وے۔ یار، جیڑھی آندی ہے ساکوں آندی، تھوڑی آئی، پوری کائنا آندی ہے، تے لیکن ولا اساں کوشش کیتی۔ ولا وی تہاݙے محبتاں۔ مہربانی۔ اچھا سئیں، حاجی عمر گازر صاحب آہدے پئین، سنگر یار شادی کب کر رہا ہے، بتاؤ جانی۔ جانی، انشاءاللہ شادی اڳلے سال کریسوں، انشاءاللہ۔ ہاں۔ ݙے حال، شادی میری تیں ہوسیں پیا؟ ہاں، انشاءاللہ۔ پکی ڳالھ ہے؟ کتنے آلا سہرا پویسیں؟ انشاءاللہ 5000 والا ڳلیسوں۔ میں کیا آہدا بھئی 500 والا پویساں۔ اچھا سئیں۔ اچھا، ولا آہدے پئین حاجی عمر گازر، میں آپ کی شادی پر آؤں گا ورنہ نہیں آؤں گا۔ یار، انشاءاللہ، انشاءاللہ تہاکوں پہلے ݙسیسوں، تساں اتھاں ونڄ چھٹی لواہے ولا، میں تہاکوں جہاز بھیجیساں یا لطیف بھیجیسی، انشاءاللہ ہوندے اتے چڑھے واہے۔ کیڑھا ہوسی جہاز؟ کوئی جہاز ہوسی۔ اچھا سئیں، ولا سیف بھائی آہدے پئین، واہ واہ ظالم۔ یار، ظالم تاں نہ آکھ۔ ظالم آ۔ کوہیندا ٻیٹھے۔ کوہیندا ٻیٹھی وادے۔ او شہزاد زخمی جیویں آہدے، ظالم آ۔ آرے چلا نہیں ساݙے، ہاں۔ ہاں، بالکل۔ اچھا جی، ذرا اور تے تھی آویں، ہاں۔ یار ٹھیک ہے۔ میں؟ بالکل کور ہے۔ ٹھیک ہے، ہاں۔ اچھا سئیں، حاجی عمر گادر صاحب آہدے پئین، بہت اچھا سانگ ہے، قسم سے دل رو گیا، مجھے آنسو آ گئے۔ او ہئی۔ یار پچھے بس کروں ہݨ۔ میں رو رہا تھا۔ لڳدے ہݨ بس کروں پچھے۔ ہاں، جیڑھا روندا ٻیٹھے۔ اساں رواوݨ دے نہیں سے۔ ہاں، اساں نسے رواوݨ چاہندے یار۔ ہاں، سیف بھائی آہدے پئین واہ واہ۔ سیف بھائی ولا آہدے پئین زبردست انداز۔ ولا سیف بھائی آہدے پئین گڈ یار، بہت پیاری آواز۔ سیف بھائی آہدے پئین ایک سانگ آپ سناؤ غفار بھائی۔ اچھا، تابعدار سیف بھائی سݨوینداں میں۔ تے حاجی عمر گادر آہدے پئین جو سکول میں بناتے تھے جہاز۔ اچھا، او بھیج ݙیسوں یار، جیڑھا سکول وچ بݨیندے ہاسے پہلے، ہیں؟ تیکوں اگر او پسند ہے، او بھیج ݙیسوں۔ توجہ کریسو، سیف بھائی اور حاجی عمر گادر صاحب، لطیف خان، محمد لطیف جون صاحب اور جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، توجہ کریسو ضرور۔ کاݨ کہیں دا تھیندے، ہائے ہائے، کاݨ کہیں دا تھیندے، کاݨ کہیں دا تھیندے۔ کاݨ کہیں دا تھیندے، ہائے ہائے، کاݨ کہیں دا تھیندے۔ واہ واہ۔ ٹھردے ٻیٹھوں، واہ واہ۔ واہ واہ۔ ݙوہڑا توجہ کریسو، ݙوہڑا۔ ہاں بھائی۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ واہ واہ۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ واہ۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس ہے یار نشئی آہدے، افسوس ہے سیف نشئی آہدے۔ کوئی ونڄ آکھے میݙے دلبر کوں، تیݙی مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ ہاسے سوچا فرقت مک ویسی، غم درد فراق دے تاں تھی ڳئے۔ سکھ چھوڑی ڳئے ہݨ ساتھ میݙا، ݙکھ یکدم سر توں زاں تھی ڳئے۔ تیݙی آمد قاسم خان نہیں تھئی، توڑے کرک دے پاڳل کاں تھی ڳئے، توڑے کرک دے پاڳل کاں تھی ڳئے۔ ٻیا ݙوہڑا سماعت فرمیسو۔ آ ڳئی ہے عید ملݨ آویں، تیݙی بھال بھلیندا رہ ویساں۔ لا دیداں تیݙے رستے دو، تیݙی تانگھ تنگھیندا رہ ویساں۔ کر گھر دے، کر گھر دے، کر گھر دے ساہݨ صفا، اپݨے گھر خوب سجیندا رہ ویساں۔ جݙاں لنگھ آوسیں غفار کنوں، تیݙے پیر گھٹیندا رہ ویساں، تیݙے پیر گھٹیندا رہ ویساں، تیݙے پیر گھٹیندا رہ ویساں۔ ٻہوں محبتاں، کمال محبتاں۔ واہ، واہ، واہ۔ بے حد شکریہ۔ اچھا سئیں، اوندے بعد سیف بھائی آہدے پئین، ہائے ہائے، کون کہیں دا تھیندے۔ واہ واہ، محبتاں، کمال محبتاں۔ سیف بھائی آہدن، افسوس یار نشئی آہدے۔ ہائے، سیف بھائی، افسوس ہے یار نشئی آہدے۔ جڳ آکھے وارث جو آکھے۔ افسوس ہے یار نشئی۔ افسوس ہے یار نشئی آہدے۔ یار تے نہ آکھے، باقی دنیا آکھے، ہے نا؟ ہاں۔ اچھا سئیں، سیف بھائی، کوئی سوال وغیرہ کرو، اساں جواب ݙیسوں۔ اور احمد جاوید بھائی ہک خوبصورت شاعر وی ہن پئے، ٹھیک ہے نا؟ اگر تساں آکھو تاں انہیں کنے شاعری وی انہیں دی سݨدے ہیں، ٹھیک ہے نا؟ آڈیو دے وچ۔ اے حالی طبلے تے ایندے تے تھال تے وڄیندے ٻیٹھن، آہدے ٻیٹھن۔ تے ایندے علاوہ اپݨی شاعری وی سݨا ݙیسن۔ کوئی اپݨی جی غزل چنڳی جئی سݨاؤ۔ ہاں۔ ایویں۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ واہ۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ کیا بات ہے۔ کون ملدے اداس لوکیں کوں۔ واہ۔ تہوں ڳلی دے ٻاہر نسے ویندے۔ واہ واہ۔ ہک کمبختی ہے ساکوں مسجد وچ۔ ہاں۔ ملے جتنا اجر نسے ویندے۔ واہ واہ، مکرر یار، مکرر۔ ہک کمبختی ہے ساکوں مسجد وچ۔ واہ۔ ملے جتلا اجر نسے ویندے۔ کیا بات ہے۔ اوکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ واہ۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ کیا بات ہے، واہ واہ۔ اے تاں اللہ دی مہربانی ہے۔ واہ۔ اساں ٻݙ تے وی مر نسے ویندے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ تیݙی صحبت دا پئے ڳیا ہے احمد۔ واہ۔ ہݨ اساں تے اثر نسے ویندے۔ کیا بات ہے۔ ٹھردے ٻیٹھوں۔ کمال محبتاں، اے ہے خوبصورت شاعری احمد جاوید احمدانی صاحب دی۔ تے ݙے سوال، احمد کہاں سے ہیں؟ صاحب بھائی آہدے پئن، احمد جاوید صاحب کہاں سے ہیں؟ یار میں پہلے تو تہاݙا پتہ نہیں، پتہ تساں کتھوں دے وے۔ میں سخی سرور دے ہن میرے پیارے دوست۔ غفار بغلانی دا قریبی دوست ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ میں یار، میݙا ضلع تو ویسے ڈیرہ غازی خان ہی ہے، ولا تحصیل کوٹ چھٹہ ہے، تحصیل کوٹ چھٹہ دے بعد پچھے ولا ٻیا موضع ہے ہک آڑا جعفر، او میݙا موضع ہے۔ نہ، نہ، آڑا جعفر۔ پورا ݙسا۔ پاکستان دے صوبہ پنجاب دے ضلع ڈیرہ غازی خان دی تحصیل کوٹ چھٹہ دے موضع آڑا جعفر۔ موضع آڑا جعفر۔ موضع آڑا جعفر۔ ڳالھ تو اونویں اتھائیں والا ہی ہے۔ ہاں۔ اللہ خیر کرے۔ اوندے بعد لکھدے پئن سیف بھائی، بہت شکریہ غفار بھائی۔ تابعدار سیف بھائی، سلامت رہو۔ حاجی عمر گازر صاحب آہدے پئن کوئی فنی سݨا ݙیو۔ ہاں، ہک۔ فنی۔ پرسنل سݨا ݙیو، کوئی سݨا ݙیو۔ فنی پچھے وت بندے کوں آکھے نے، ونڄ ٻیلی چھولے گھن آ، روٹی کھاؤں۔ ہاں۔ اوں آکھے، میں نہیں ویندا، تساں روٹی کھا ویسو۔ ہاں۔ اوں آکھے، یار نسے کھاندے، توں ونڄ گھن آ، بندے دا پتر بݨ، آکھیا من بکھے ٻیٹھوں۔ اچھا۔ اوں پیسے چا گھدن، ونڄ تے درے دے پچھوں لک کھڑے۔ ہاں۔ ݙٹھس کھڑے، ݙٹھس کھڑے، گھنٹہ ݙیڈھ گزر ڳئے۔ او روٹی کھاوݨ پئے ڳئے، رکھی سکھی جیویں ہئی کھاؤ وے، اڄاں بکھ کنے نسے بچدے۔ ہاں۔ او درے چوں نکتھا ہے، ولیا، میں تہاکوں اڄاں آکھیا نا کھا روٹی۔ جی بھائی۔ انتظار تے کیتے نے، انتظار تے انہیں کیتے نے، انتظار تے کیتے، او تے لکا کھڑا ہوں کہ کھاؤسن، میکوں پتہ ہے۔ اے حال ہے۔ اچھا، سئیں صاحب بھائی آہدے پئن، احمد بھائی، اساں ناکام عاشق ہیسے۔ ہاں۔ ہے صاحب بھائی، چلو پتہ لڳا تساں ناکام عاشق ہیوے۔ اداس شاعری سݨائی کرو جانی۔ ہے۔ اداس یار، جیں جیں ساݙے کول تھی ویندی ہے، اوہے جیں اساں سݨاندے رہندوں۔ صحیح ہے۔ اچھا، صاحب بھائی آہدے پئن، مطلب آلی والی والے کے قریب ہو؟ نہ یار، آلی والا پڑھݨا ہے۔ آلی والا ٻہوں ہے، آلی والی لکھی ہوئے۔ آلی والے دے نا یار، اے تحصیل میݙے نال ٻیٹھن، بالکل 1 کلومیٹر دے فاصلے تے ہن۔ اے ماݨہ امدانی دے نال سندیلہ شریف ہے، سندیلہ شریف دے نال بالکل 1 کلومیٹر آڑا جعفر ہے، ٹھیک ہے نا؟ اتھوں دا ہک ٹک ٹاکر وی مشہور ہے، شہزاد بلوچ عرف سوتر۔ عرف سوتر۔ ایویں نا؟ جی۔ بالکل، بالکل۔ اچھا سئیں، اوندے بعد لکھدے پئن حاجی عمر گازر، بہت پیارا۔ ماشاءاللہ، مہربانی سائیں۔ تہاݙی خیر ہووے۔ اے جیڑھے تساں فنی سݨائے وے، حاجی عمر گازر کھلدا پئے۔ ہاں، کھلݨا ہی ہے، ٻیا کیا بݨدا ہے، رووݨ تاں نہیں بݨدا۔ حاجی عمر گازر، تیرے کنے صحیح ڳالھ ہے، امید کائنا ہئی۔ توں ہی ہݨ ساریاں ڳالھیں تے کھلسیں۔ اے ہوندا نہیں۔ ہاں۔ توں سامݨے ہویا ہے، کیا مرواں؟ گاڈر۔ گاڈر، گاڈر لہا گھنو، اتوں والا گاڈر لہا گھنو۔ میں تاں کہ کہنا، اڄ بچ ڳئی سیف بھائی دے منہ کنے، ٹھیک ہے نا؟ ہاں، سیف بھائی دی خیر ہووے، فل خیر ہووے، دیں دیں ہووے۔ لطیف خان، کیا حال ہے؟ الحمدللہ۔ اچھا یار، سیف بھائی اور حاجی عمر گازر صاحب، احمد جاوید بھائی، انہیں کنے اڄ انٹرویو گھندے ہیں۔ ہاں، گھندے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙا؟ خیر ہے۔ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیویں گزردی پئی زندگی؟ بہترین۔ تہاݙا ناں کیا ہے؟ عبداللطیف۔ کون تھیندو؟ جھونج۔ کتھاں ٻیٹھو؟ جکھڑ امام شاہ۔ کیا کم کریندے وے؟ کم چھت بھرائی کریندے ہیں۔ چھت بھرائی کتھاں؟ ایݙے کراچی۔ کراچی؟ جی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکھی ݙیہاڑ ہوندی ہے؟ 1200-1300 ݙیندن۔ صرف 1200-1300؟ سنگل تے ڈبل لڳ ویندی ہے، ڈبل چھت بھریندے۔ صحیح ہے۔ شادی شدہ ہیوے پئے؟ جی ہاں، بالکل۔ ٻال ہن پئے؟ جی ہاں۔ پتر دا ناں کیا ہے؟ محمد حسن۔ حسن لطیف؟ نہ، نہ، محمد حسن۔ محمد حسن، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ شادی دے وچ، شادی دے کیا فائدے ہن، کیا نقصانات ہن؟ اے نہیں ساݙے سکدے۔ ویسے تھوڑا بہت۔ نہ، نہ، صحیح ڳالھ ہے۔ اچھا ناظرین، اے میرا بھݨیجا ہے، ٹھیک ہے نا، اڄ ایندے کنے پچھدے ہیں یار، اساں تے ایویں کنوارے ودوں فی الحال۔ تے اے بندہ شادی کر ڳئے، ݙیکھ گھنو، ماما کنوارا ہے، بھݨیجا شادی کر ڳئے۔ اچھا، ݙس تے سہی، تھوڑا ٻہوں فائدہ ہے۔ نہ، نہ، میکوں شرم آندی ہے، ایں ڳالھ۔ اچھا، ہک چیز میں انہاں دی شادی کنے معائنہ کیتے، تحقیق کیتے، بھئی جے پہلے اگر اے سعودی عرب ہوندے، اے اپݨا اتھے ہی ہوندے ہن، تے اوں ویلے اتنی مزدوری تے کائنا ہوندے ہن۔ جݙاں دی شادی کیتے نا، ہݨ کراچی آوݨے جاوݨے۔ ایویں نا؟ بالکل ایویں۔ چلو، ایں چیز دا ہی پتہ لڳ ڳیا۔ تے عبداللطیف صاحب ہے، جکھڑ امام صاحب ٻیٹھن، ٹھیک ہے نا؟ حاجی کمان ݙٹھی کھڑو تاں۔ صاحب بھائی ݙسائے، تہاکوں حاجی کمان ݙکھیسن، اگر کہیں وی ݙٹھا تاں۔ جی ہاں۔ تے کل ہک خاکہ بݨائے سے، فنی خاکہ، جیندے وچ مین رول عبداللطیف صاحب دا ہے، ٹھیک ہے نا؟ تے او انشاءاللہ میں شام کوں 6-7 وڄے اپلوڈ کر ݙیساں، انشاءاللہ، انشاءاللہ۔ ٻہوں سبق آمیز کیا، فنی ہے بس۔ اچھا، صاحب بھائی آہدے پئن، اساں آؤں ساڳ کھویسو احمد بھائی۔ ہاں، ساڳ درے ہن سارا، او بسم اللہ، جیڑھلے دل آکھے آؤ۔ اچھا۔ ساڳ ہی ساڳ ہن۔ صحیح ہے۔ اچھا، صاحب بھائی آہدے پئن، تیسرا بندہ سیکورٹی گارڈ ہے کیا؟ ایویں سمجھو۔ ایندا انٹرویو کر گھدے سے اساں۔ اچھا سئیں، ولا آہدے پئن صاحب بھائی، ہݨ ساݙے کمنٹس دا جواب ݙیوو، اساں انٹرویو گھندوں تہاݙا ساریں دا۔ جی جی، حکم کرو بھائی جان، اساں تابعدار، اساں ویٹ کریندے ٻیٹھوں، تساں مطلب کمنٹ لکھو اور اساں جواب ݙیسوں سارے، ٹھیک ہے۔ آون، بڈائی ݙواون۔ بڈے the interview جے توݨی کریندے ہیں، تساں کمنٹ لکھ گھنو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہو آپ؟ ٹھیک۔ آپ کہاں سے ہو؟ اردو میں بات کرو۔ مجھے نہیں آتی۔ کیوں نہیں آتی؟ آپ سکول کیوں نہیں گئے؟ چھٹیاں ہیں۔ چھٹیاں کدھر ہیں؟ چھٹیاں تو ختم ہو گئی ہیں۔ نہیں۔ آپ کی کتنی ہوتی ہیں چھٹیاں؟ کتنی آپ کو چھٹیاں دیتے ہیں؟ بتاؤ۔ سارے سال کیا؟ سارے سال کی آپ کو چھٹیاں ہوتی ہیں؟ مطلب آپ لوفر پھرتے ہو؟ جا۔ ٹھیک، ٹھیک ہے۔ اور سناؤ کوئی نئی تازی؟ اور نہیں ہے۔ کوئی فنی ڳالھ ݙساں، کوئی فنی، کوئی لطیفہ؟ میکوں نہیں آندی۔ کوئی لطیفہ؟ کائنا۔ لطیف تیکوں آندے؟ کائنا۔ کچھا کائنی آندا؟ نہ، بالکل نہ۔ سݨݨ والے ہیں اساں۔ اچھا، سݨݨ والے ہیں۔ کوئی ہک شعر سݨا ݙے۔ گھن گھن شعر سݨا ݙے او۔ میکوں نہیں آندا۔ کوئی آندا ہووے۔ کائنا؟ اے کھل چا، زور دا کھل چا۔ جوان کوں سئیں شرم آندی پئی ہے تے ہݨ صاحب بھائی the comment ݙیہدے ہیں۔ حاجی عمر گازر کتھاں گم تھی ڳئے اللہ دا بندہ؟ کمنٹ کر ٻیٹھا۔ تیݙی جگہ ساݙے دل اچ ہے، اساں انتظار کریندے ٻیٹھوں۔ صاحب بھائی، اڄاں تک جواب نہیں آیا، تہاݙا کمنٹ نہیں آیا۔ کیویں حال ہے؟ اللہ سائیں دا شکر ہے۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی یار نکتھی ویندی ہے، ہتھوں نکتھی ویندی ہے، ایں سمجھو۔ اچھا، میں ہک ناظرین تہاکوں ٻی ڳالھ وی ݙس ݙیواں جو احمد جاوید صاحب تازے تازے گھوٹ ہن۔ ایویں کجھ مہینے شادی، کجھ مہینے پہلے شادی تھئی ہے۔ ہاں، ایویں تریجھا مہینہ ہے۔ ہاں، تریجھا مہینہ ہے تے چھٹی چوکھی تہاݙی؟ چھٹی 5 مہینے۔ اچھا، 5 مہینے، مطلب 2 مہینے باقی بچے؟ 2 مہینے باقی ہے پئی۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ اتھاں سعودی عرب کیا کم کریندے وے؟ محنت مزدوری ہے۔ محنت مزدوری۔ جی، جی۔ صحیح ہے۔ مطلب کھجیاں دا کم یا بلڈنگ لائن؟ کھجیاں دا کم موسم کوں کر گھدا، ورنہ بلڈنگ لائن۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ اے ہݨ صاحب بھائی the comment آیا پئے۔ سوال نمبر 1، غفار بھائی، ایک ویڈیو آپ کی یونیورسٹی کلاس روم کی تھی کچھ دن پہلے۔ بالکل، بالکل۔ اچھا جی، وہاں لڑکیاں بھی تھیں ویڈیو میں؟ جی، جی، بالکل، لڑکیاں ہن پیاں، میرے ویڈیو وی بݨیندے ٻیٹھے ہن، اپݨے فین ہن۔ اچھا جی، ان میں سے کوئی آپ کے چینل پہ کمنٹس کرتی ہے؟ کݙہیں کݙہیں ویڈیوز وغیرہ ݙیکھ ویندن سیف بھائی، ٹھیک ہے نا، لیکن او کمنٹس کائنی کریندیاں، کیونکہ او انہیں دا جی میل آئی ڈیاں، او مطلب انہیں دے اپݨے ناں تے بݨیاں ہوئے ہن، ٹھیک ہے نا۔ بعض اوقات کمنٹ، I D دا ناں ݙسو چا۔ کمنٹ کرݨ چاہندے ہن، لیکن کمنٹ ناں ݙس ݙیواں، اے نہیں ڳول سڳدا۔ ہاں، جیڑھی ڳالھ توں پچھدے پئے، ہاں، ݙسو یار انہاں کوں۔ کیونکہ انہاں چینل تھوڑی ہو تے صرف جی میل آئی ڈیاں بݨائی ودن، بس اپݨا ویڈیو ݙیہدن، بس گم۔ ہاں، ایویں۔ جی جی ہاں۔ باقی ٻیا ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ احمد جاوید بھائی، تہاݙا ہݨ سوال آ ڳئے۔ جی۔ احمد بھائی، آپ کی لو میرج ہے یا ارینج میرج؟ ارینج میرج ہے دوست۔ اچھا۔ لو آلے چکریں اچ تاں اساں پئے کائنا ہاسے، نہ ٹائم ملیا۔ نہ نہ بھائی جان، سیف بھائی، انہیں کوں عشق دے سٹکے لڳے ہن، ݙسیندا نہیں پیا۔ نہ نہ، کائنا، کائنا۔ او پچھلی ویڈیو ݙسیا ہاسے۔ ہاں۔ او ڳالھ اوہا تھئی ہئی۔ پتہ تساں اوں ویلے سݨدے ٻیٹھے ہاوے یا کائنا۔ کائنا ہن۔ کائنا ہن تاں بس ٹھیک ہے، ولا دہراوݨ نہیں سے چاہندے ہݨ اوں ڳالھ۔ اچھا۔ ݙیکھ گھنو، اساں اصلیت ݙس ݙیو۔ ہاں۔ حاجی عمر گازر وی شاید اوں ویلے کائنا ہا۔ اچھا صحیح، او پچھلی ویڈیو ڳالھ کھڑی ہے، سݨ گھنسن دوست۔ لائیو۔ جا۔ میری محبت کوئی نال ہئی۔ ہئی تاں صحیح۔ او لیکن کائنا ہئی، ایں چا سمجھو ہݨ۔ ملی نہیں یار۔ ملی نہیں۔ انگور کھٹے ہن۔ انگور کھٹے ہن۔ چلو، اے سیف بھائی، تہاݙے سوال دا جواب آ ڳیا۔ حاجی عمر گازر آہدے، ادا میں روٹی لینے جا رہا ہوں، وائی فائی پر چلا کر جا رہا ہوں۔ یار توں، اساں لائیو وندوں، توں روٹی کھاوݨ ویندی پیا، ݙیکھ، کہیں ویلے روٹی گھنݨ ویندا پئے، کہیں ویلے روٹی کھاوݨ ویندا پئے، کہیں ویلے دکان دا سودا ݙیوݨ ویندا پئے۔ جی ہاں۔ ایں نہ کرو یار، ایں نہ کرو۔ ایویں تھکدی تاں نہیں۔ ہاں، اساں ٻیٹھے ہیں تھے۔ ہاں، اساں ٻیٹھے تھے، تساں ویندے پیو۔ اچھا، سیف بھائی آہدے پئن، ہاں ہاں، احمد بھائی نے صحیح سمجھا I D کا، I D کا۔ ہاں، او میں ݙسیا ٻلے، اوں I D دا ناں ݙس چا ہوئے کیا۔ ہاں، ہاں، بالکل۔ حاجی عمر گازر آہدے سئیں، ادا جی، ادا جی، حکم کرو۔ اچھا سئیں، لطیف خان کنے پچھدے ہیں۔ تساں ٻیا سوال پچھو، اساں لطیف خان کنے پچھدے ہیں، کوئی لو سٹوری انہیں کوئی تھئی ہے کوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کو نہیں، نہیں، کسی سے پیار ہوا ہے؟ اچھا، سرائیکی ہے۔ تہاکوں کوئی نال پیار تھئے ویسے؟ جی، بالکل تھئے۔ تھئے؟ جی۔ ولا اتنا مطلب ہے۔ سارا ہکو حال ہے، او اچھا، اچھا۔ انگور کھٹے ہن، مطلب، تہاݙے بارے وی۔ بالکل۔ واہ، واہ۔ ناظرین، اتھاں کنے ہر ݙوجھا بندہ ناکام عاشق ہے۔ ایویں نا؟ بالکل ایویں۔ بالکل، بالکل۔ لیکن الحمدللہ میکوں کوئی لڑکی نال فی الحال محبت کائنی تھئی۔ تھئی ہے۔ نہ، کائنی تھئی۔ ہاں۔ کݙاں؟ ݙسا ݙے۔ او فیس بک والی۔ او تے پٹ بݨایا میں۔ اچھا یار، ہک دوست ٻیٹھا تے میری لائیو تے آیا ٻیٹھا، او پچھدا پیا، بھئی غفار بھائی، صحیح صحیح ݙسائے جو تہاکوں وی کہیں نال پیار تھئے۔ میں ولا ہوں ویلے سٹوری ذہن اچ بݨایم تے میں کہ یار، ہک چھوہر نال پیار تھئے۔ ہائے۔ او پیار ایں تھئے جو میں فیس بک I D چلیندا ہم۔ میکوں رووݨ آندے یار۔ میں سٹوری نہ ݙساں۔ میں سٹوری نہ ݙساں۔ یار، چھوڑ، چھوڑ، اچھا، نہ ݙس۔ اچھا یار۔ اگر آکھساں تاں ݙسیں۔ آکھیا تاں کر نہ، تاں کیوں ݙسیندا ٻیٹھا؟ اچھا یار، تساں آکھسو تے ولا سݨیساں۔ اچھا جی۔ اچھا، ول حاجی عمر گازر آہدے پئے، میکوں پتہ ہے پیا، وادے، نہ کر یار، تیکوں پتہ ہے پیا۔ چلو توں سمجھ ونڄ۔ اچھا، ولا سیف بھائی آہدے پئن، لطیف خان کراچی، اساں ادھار، اچار ملسیں سمݨ واسطے۔ ہاں، ہاں۔ کیا؟ کیا لکھے سی؟ اے آہدے پئن لطیف خان کراچی۔ اساں آؤں۔ اچار ملسیں، پتہ کیویں ہے۔ سمݨ واسطے۔ ولا، ولا لکھ یار، ولا لکھ۔ اردو ہے لکھو، اردو ہے۔ اردو اچ لکھو۔ احمد بھائی، اچھا، سیف بھائی آہدے پئن، احمد بھائی، آپ کی کیا؟ آپ کی روٹیاں، کتنی روٹیاں کھاتے ہیں؟ وہ ہے۔ آپ کتنی روٹیاں کھاتی ہیں ایک ٹائم؟ ایک ٹائم۔ فنی کوئسچن نہیں ہے۔ کوئسچن نہیں ہے۔ ہنسنا نہیں۔ اچھا، ٹھیک ہے۔ یار، ہݨ اڄ کل تاں سیالا ہے، ترائے ٹائم میں کائنی کھاندا رہندا، نہ میکوں روح ݙیندی ہے۔ اچھا۔ سویرے ناشتہ ہک روٹی، شام دا۔ بعض اوقات تساں دوستیں نال ٹائم گزار ݙیندو تے اوندے بعد لیٹ تھی ویندی ہے، تہاݙی ذال روٹی رکھی ٻیٹھی رہندی ہے، آپ نہیں کھاندے؟ ایویں میں ݙسا ݙیندا رہندا کہ میں اڄ لیٹ تھی ویساں، توں کھا گھنیں۔ اچھا۔ اگر نہ ہووے لیٹ دا پتہ تاں ہوندے پیا اڄ لیٹ تھیندے پیوں یا کائنا۔ ہاں، ہاں، صحیح۔ پہلے تاں اساں پڄ ویندے ہیں، روٹی دے ٹائم گھر پڄ ویندے ہیں۔ صحیح ہے۔ نہ تاں پہلے ݙسا ݙتا کہ توں روٹی کھاویں، اساں کائنا آسوں یا لیٹ تھی ویسی، جیویں روٹین ہوندی ہے۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، ولا صاحب بھائی پن، غفار بھائی، آپ کسی لڑکی سے پیار نہ کرنا، بیچاری برباد تھی ویسی۔ بالکل یار، بالکل صحیح ڳالھ ہے۔ انشاءاللہ تہاݙا آکھیا منیسوں، پیار نہ کریسوں، ہک انگی ٹھاکا کریسوں شادی والا۔ کیویں؟ ہاں۔ شادی تے کر سڳدوں، اے ولا تساں اجازت ݙیسو تے ولا اساں شادی کریسوں انشاءاللہ، او وی اڳلے سال۔ ٹھیک ہے نا؟ پچھے انوائٹ ہی کریسوں۔ تے تساں دے سوال صاحب بھائی، تساں کیدی ڈیوٹی کریندے وے؟ میکوں ݙسیا تے ہاوے، لیکن ہݨ فی الحال بھلیا کھڑے۔ اے پتہ ہے ڈی جی خان کوئی ڈیوٹی کریندے وے۔ تے پنجا بلاک پتہ کتھاں کریندے وے؟ او کتھاں کریندے وے؟ ݙسیسو لازم۔ اچھا، صاحب بھائی اپݨے پیارے دوست ہن۔ ماشاءاللہ۔ تے سخی سرور دے ہن، ٻہوں اچھے یوٹیوبر ہن۔ ٹھیک ہے۔ انہاں دا میں سخی سرور، انہاں دی ویڈیو اچ ݙیکھ گھدے۔ ٹھیک ہے۔ جݙاں سخی سرور دی یاد آندی ہے، تاں ولا انہاں the video ݙیکھ گھدے۔ جی ہاں۔ جی ہاں۔ ایں ٹھیک ہے، میلے تے ونڄݨ دی لوڑ کائنی۔ جی ہاں۔ اچھا، ولا انہیں اے ہک ڈاکومنٹری ویڈیو بݨایا نے شاکر شجاع آبادی صاحب دی زندگی دے اتے۔ کیا بات۔ جیڑھی کہ میکوں بے حد پسند ہوئی۔ واہ۔ اور میں انہیں کوں آکھیا ہم، بھئی یار، اوہے جی ویڈیو بݨاؤ، ٹھیک ہے۔ ڈاکومنٹری ویڈیو بݨاؤ، لوگ ٻہوں ݙیہدے۔ صحیح ہے۔ ادیب لوگ ݙیہدن، ٹھیک ہے نا؟ اے ݙیہدن، تیکوں پتہ ہے۔ جی، جی۔ دنیا ظالم ہے۔ فنیاں اڄ کل ڈھیر ݙیہدن، ایویں نا؟ ہاں، سچ ہے، ایویں ہے۔ اچھا، اپݨا حاجی عمر گازر صاحب اور صاحب بھائی، کوئی اچھا جی یار کنٹینٹ تے ݙسو ساکوں، جو اساں کیڑھا کنٹینٹ رکھوں جو جیڑھا چلے، جینکوں عوام پسند کرے، اے ݙسیسو تساں۔ اوچھڑ، اوچھڑ، اوچھڑ۔ اوچھݨ آہدا ہوسی۔ اچھا، اوچھݨ، ٻیلی ݙیسیں سمݨ واسطے۔ اوچھݨ یعنی کہ او کمبل شمبل کشا ݙیسیں؟ کمبل۔ تساں کیڑھی جا تے رہندے پیو؟ میکوں ایں ݙسیسو، میں جیڑھی جا تے رہندا پیاں، او بلدیہ ٹاؤن ہے، رشید آباد دا علاقہ۔ صاحب بھائی آہدن، فی الحال سخی سرور ٻیٹھن۔ او آہدن، کݙیں کراچی آؤں نہیں سہی۔ ہاں۔ تاں اوچھݨ ݙیسو تساں سمݨ واسطے۔ جی، جی، بالکل، آ ویسو تاں خدمت کریسوں۔ خدمت کریسو؟ ہاں۔ آپ دی۔ کڑھائی کھویسو؟ نہ، کڑھائی نہ کھویسوں، تاں مہنگا ہے۔ دال کھویسو؟ دال۔ دال کھویسو؟ دال، آلو، گوبھی شوبھی ایویں۔ سستی سبزی تے انشاءاللہ گزارا کریسن، تہاکوں ایویں رڄیسن، ٹھیک ہے نا؟ یار، وݙی ڳالھ ہے، وت وی کراچی اچ تے جاہ ݙیندے پن۔ ہاں، اے ڳالھ ہے۔ اے ڳالھ ہے، بالکل۔ مہنگائی حد تک زیادہ ہے کراچی۔ 2018 وچ میں ڳیا ہم، اوں ویلے تے بے حد مہنگائی ہے۔ ہݨ اوندے ڈبل تھی کھڑے، دگنا۔ صاحب بھائی، میکوں اے ݙسیسو، تساں کیڑھی پارٹی نال تعلق رکھیندو، کہیں کوں تساں سپورٹ کریندو؟ اساں تے ٹی ایل پی کوں سپورٹ کریندے سے۔ پاکستان، نہ، نہ، تحریک لبیک پاکستان۔ تحریک لبیک پاکستان، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، صاحب بھائی آہدے پن، شادی کرو مگر اندھی لڑکی سے۔ نہ کر یار، شاید بھائی، اپݨا صاحب بھائی، ایویں تے نہ آکھو۔ اندھی لڑکی نال شادی کراں۔ میکوں اڳوں کھل آ ویندی ہے۔ اچھا سئیں، صاحب بھائی آہدے پن، ہا ہا، پنجاب بلاک بغیر تو کھلدا پئی جان۔ اچھا، صاحب بھائی آہدے پن، میلے پیا نا احمد بھائی۔ کتھاں گیا؟ انہیں آ ڳئے۔ کتھاں؟ سخی سرور والے میلے تے آہدن اواہے۔ یار، میں ہک دفعہ آیا ہم میلے تے۔ تساں سونہے کائنا بݨیا ہوئے۔ سونہے کائنا ہوئے۔ سونہے تے خیر اڄ ہی ہیں، جے تے کائنا اتھاں یوٹیوب تے ملاقات ہے۔ جی، جی۔ تے کݙاں اے ݙسیسو صاحب بھائی، کݙاں میلہ شروع تھیندا پئے سخی سرور والا؟ ٹھیک ہے نا؟ گوبھی آہدے، ہاں، ہاں، صرف آہدے گوبھی کھویندے۔ ہاں، انشاءاللہ۔ ہاں، آہدے انشاءاللہ، گوبھی درے۔ ہاں، ڈن تھی ڳیا۔ سیف ٹی وی آہدے پن، توں سخی سرور آ لطیف، میں تیکوں لیلا کھویساں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، ویندی سخی سرور۔ لیسوں کراں چکر ہے گرمیاں کوں۔ اچھا صاحب بھائی، ݙینہہ دا آویں رات دا؟ نہ، نہ، ݙینہہ دا ݙینہہ آسوں۔ ݙینہہ دا ݙینہہ آسی جو۔ اچھا۔ پتہ ہے، اتھاں بلوچ رہندے پن۔ ہاں، اے بلوچ ہی۔ بلوچ ہن تاں بلوچ ہن۔ اچھا سئیں، صاحب بھائی آہدے پن، اویس لغاری زندہ باد۔ اچھا، اویس خان لغاری، اویس لغاری نال اے محبت رکھیندے، یعنی کہ نون لیگ دے ہن۔ جیالے، ہے نا؟ لغاری؟ ہاں، ہاں، اویس لغاری نون لیگ دا ہے۔ ایویں، ایویں۔ جیندے والد صاحب سئیں پیپلز پارٹی دے وزیر اعظم ہن اوں ویلے۔ ایویں نا؟ اوندا ناں کیا ہا پتہ ہے ہݨ، ناں ہی بھلیا کھڑے۔ فاروق خان۔ پتہ کائنی یار۔ فاروق خان۔ ہاں، ہاں۔ فاروق خان لغاری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سیف بھائی، تساں اپݨے ہمسائے کوں سپورٹ کیتی پئے وے، صحیح ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ تہاݙے مشکل ویلے تہاکوں پکڑدے وی ہن، تہاݙے مسائل وی حل کریندن، تاں ٹھیک ہے، بہترین ہے، اچھی ڳالھ ہے۔ ہر کوئی دی اپݨی سوچ ہوندی ہے، ہر کوئی دی اپݨی پسند ہوندی ہے۔ اچھا سئیں، سیف بھائی آہدے پئن چڈول تے ٻیٹھا ہاویں احمد۔ آہدے چڈول تے ٻیٹھا ہاویں احمد بھائی میلے تے۔ کائے نا یار، چڈول تے کائے نا ٻیٹھے ہاسے۔ کائے نا ٻیٹھا ہاویں، صحیح صحیح ݙس۔ اساکوں شوق ہے ٻیلی ویندے پیوں میلے تے، اتھاں پہاڑ ہوندن وݙے وݙے، پہاڑ ݙیکھسوں، اتے چڑھسوں، سیل کریسوں۔ اچھا۔ ولا ڳئے ہاسے پہاڑیں تے چڑھے رہ ڳئے ہاسے، سیل سپاٹے کیتے ہاسے ودے۔ بس زیادہ شوق ہی اوہا کہ پہاڑ ݙیکھسوں، چھوٹے ہاسے، شوق ہئی۔ ولا پہاڑ ݙیکھ آیا سے، چکر شکر، راؤنڈ وغیرہ، وݙے وݙے پہاڑ ہن۔ وݙے وݙے پہاڑ ہن؟ وݙے وݙے پہاڑ ہن۔ اچھا، اتھے بندے؟ بندے وݙے وݙے ہن۔ اچھا۔ قداور بندے ہن۔ بالکل، میلے تے آندے سے یار، اتھاں انہیں چھوٹے چھوٹے ٻال ودے ہوندن، او پکڑ گھندن، چھڑیندے نہیں۔ کہیں ویلے جیب پکڑ گھندن، کہیں ویلے اے پچھلا اے کیا ہوندے؟ دامن۔ پاند، ہاں، دامن۔ او پکڑ گھندن، کہیں ویلے ہتھ کنے پکڑ گھندن، بھئی، کشا نہ کشا ݙے تے ونڄو۔ ہݨ ہیل کتنی ہزاریں وچ کھڑے ہوندن، کہیں کہیں کوں ݙیوے بندہ۔ تے او ٻہوں تنگ کریندن۔ ہاں، تنگ کریندن۔ ہک تاں پہاڑ دی چوٹی تے کھڑا، اونکوں بندے تلوں اشارہ ݙتا، ایویں 10 ݙکھالے ہن سی، اے 10 ہن ٻیلی۔ ہاں۔ او دا 5 منٹ دے بعد اوندا دامن ہن پکڑیا اوں۔ واقعی میں ݙٹھے، میں اے چیز ݙٹھے، پہاڑی تے کھڑا بالکل، پتہ درکدا ہے۔ حیرانگی ہے یار، انہیں the practice ہوسی۔ لیکن اگر بندہ ڈھہہ پوے تاں ول نقصان وݙا۔ اچھا سئیں، جے جے فاروق خان لغاری، بالکل۔ سیف ٹی وی آہدن، I am also part of TLP، الحمدللہ۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ TLP دے وی حصہ ہیوے پئے، ماشاءاللہ۔ اچھی ڳالھ ہے۔ ولا آہدو لیڈر ساݙے اویس خان لغاری ہن، کیویں حال ہے؟ ݙو طرفہ محبت نہ کرو، یک طرفہ کرو، ہک نال کھڑو، ڈٹ تے کھڑو، ڈٹ تے، ٹھیک ہے نا؟ جیڑھا ہووے، او بھاویں ہووے اویس خان لغاری، او بھاویں ہووے TLP۔ حاجی عمر گازر آ ڳئن سئیں، آ ڳئن۔ ماشاءاللہ۔ حاجی عمر گازر آہدے، ادا میں آ ڳیا۔ واہ واہ، توں چھا ڳیا۔ آ ڳیا تے چھا ڳیا۔ آ ڳیا تے چھا ڳیا۔ ہاں۔ کمال محبتاں، welcome back حاجی عمر گازر صاحب۔ سیف بھائی آہدے پئن، پہاڑ میݙے چینل تے ہن، ݙیکھو خان۔ پہاڑ یار، ہݨ بھلا اساں جݙاں سعودی ڳئے ہیں تاں پچھے تے دل ہی بھڄ ڳیا، اوݙے تیکوں پتہ سارے پہاڑ ہی پہاڑ ہے۔ ٻیا کشا کائنی۔ صحیح۔ ہݨ مطلب سخی سرور والے پہاڑ نہیں ݙیکھݨ چاہندے؟ نہ، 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 نہ۔ کائے نا؟ ہاں۔ بالکل۔ کائے نا۔ دعوت ݙیسن۔ ذرا ہی کائے نا۔ اٹھ کھویسن۔ کوئی شے نہ۔ اٹھ دا کھیر پلیسن۔ نہ، نہ۔ کائے نا؟ کائے نا۔ پہاڑیں کنے دل ہی بھڄ ڳئے ہݨ۔ اچھا۔ اچھا، انہیں کنے اچے زیادہ ہوندن سعودی عرب کنا؟ اتھاں تاں خان وݙے وݙے پہاڑ لاتھن۔ ایندے کنے زیادہ؟ ٻہوں وݙے پہاڑ ہن۔ فورٹ منرو والے کنے زیادہ؟ اے وی ہن، اتھاں ٻہوں وݙے پہاڑ ہن، خیر۔ اچھا۔ مختصر ہی میں۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا سئیں، اچھا سیف بھائی، میں تہاکوں ہک ڳالھ ٻی وی ݙس ݙیواں۔ اپݨے پیارے دوست احمد جاوید صاحب کوں میں یوٹیوبر ہی بݨائی ٻیٹھا۔ جی جی، حالی فی الحال سکھدے ودن ایڈیٹنگ شیڈیٹنگ یا ویڈیو کیویں اپلوڈ کرݨی ہے۔ انشاءاللہ میں آہستہ آہستہ انہیں کوں ہک ہک چیز ݙسیساں تے اپݨے چینل دا ناں ݙس ݙیسو۔ چینل دا ناں ہے دوستو، عجب نظارے ساݙے چینل دا ناں ہے۔ جی۔ تہاݙا دل آکھے تے سبسکرائب کرو، ایویں سئیں؟ جی جی۔ ایویں، ہاں۔ عجب نظارے۔ ایویں۔ ایݙو کمنٹ اے میرا آندا پیا، ݙکھائے تساں، ایندی ڈی پی لڳی ودی ہے۔ عجب نظارے لکھدے پیوں، ٹھیک ہے۔ ضرور سبسکرائب کرائے اگر دل آکھے تاں۔ کیویں؟ بالکل ایویں۔ ہاں۔ زبردستی کوئی نہیں۔ بالکل، بالکل۔ اے ݙیکھو کمنٹ آ ڳئے تہاݙو۔ ݙیکھو، ݙیکھو تساں۔ نزلہ وی خچ ماری ودے۔ اچھا سئیں، سیف بھائی آہدے پن چھوٹے چھوٹے ٻالیں کوں ݙتا کرو تساں وی 5، 10۔ اساں ہݨ ونڄݨ چھوڑ ݙتا یار۔ کیویں ݙیووں؟ ہاں، بالکل۔ میلے تے ہے۔ ہاں۔ بالکل، میلے تے 5، 10۔ ہاں، ہاں۔ کائن سے ول ڳئے یار، تݙاں ہوندے چھوٹے ہاسے تے ڳئے ہاسے ہک دفعہ۔ ولا اوں کوئی کم سبب ونڄݨا پووے تے ٻی ڳالھ ہے، میلے تے کائن سے ویندے رہندے ہن۔ صحیح ہے۔ سیف بھائی یار، سخی سرور دے پہاڑیں تے اساں سیف بھائی دے کٹھے شوٹنگ وی کیتا ہاسے۔ ماشاءاللہ۔ آر جے مہوش وی کٹھے۔ اچھا، اچھا۔ جی، جی، غفار بغلانی وی کٹھے ہاں۔ جی، جی۔ سیف بھائی دی خیر ہووے۔ اچھا، سیف بھائی آہدے پئن لطیف کوں آکھ کیمرے دے نال تھی ٻہو۔ نہ، ٹھیک ٻیٹھے ہیں۔ تساں اڳوں تے لو پیا، اڳوں تے صحیح نہ ہوسی تصویر۔ یار، تساں ذرا ایویں اڳوں تے تھی۔ تساں اڳوں تے تھیو یار۔ اساں ٹھیک ٻیٹھوں۔ اساں ٹھیک ٻیٹھوں، بالکل۔ ایویں تھوڑا جیہا ایویں اڳوں تے تھی بابا۔ اڳوں تے تھی بابا، نزدیک کنے صاف ݙسسی۔ ہاں، صحیح ہے۔ اچھا، سیف بھائی آہدے پئن اوکے تھی ڳیا خان۔ Okay, okay. سیف بھائی آہدے پئن جانی میں چلتا ہوں، نماز ادا کرنی ہے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، نماز تے پہلے نماز۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اذاناں سویر دیاں آ ڳئن۔ ٹھیک ہے، ہاں، اذاناں آ ڳئن۔ اذاناں سویر دیاں آ ڳئن، تہاکوں ہݨ خیال آندا ودے، کیویں حال ہے؟ کتھاں ہے سیف بھائی؟ ہاں، اذاناں تھی ڳئن۔ ہاں، ٹھیک ہے۔ تے اوندے بعد چلو ٹھیک ہے سیف بھائی، ہک ادھ گانا انہیں کنے سݨدے ہیں، اوندے بعد پچھے اجازت گھندے ہیں۔ تے 786 بادشاہ، یعنی کہ ساݙے پیارے دوست ہن شاہ زیب خان سندیلا۔ ماشاءاللہ۔ او کئی موقع چاچے منظور کنے سکھدا، یاد ہی وی چھوٹا چھوہر۔ کون؟ شاہ زیب سندیلا۔ پتہ کائنی یار، میں ݙٹھے پتہ کائنا۔ چلو کہیں ویلے ملویساں میں۔ شاہ زیب سندیلا دے بگ فین۔ شکریہ خان، تیری خیر ہووے، کمال محبتاں۔ شاہ زیب خان، شاہ زیب خان، اڄ تیری نذر ہک ولا ݙوہڑا کریندے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ غزل کریندے ہیں، کوئی ݙوہڑا یا غزل۔ ایندے اتے، تھال دے اتے توجہ کریسو سارے دوست۔ سیف بھائی تساں وی لیٹ تھی ڳیو۔ چلو ٹھیک ہے سیف بھائی، تساں ویندو تے تہاکوں اجازت ہے۔ اگر ٻاہندو تے ول سݨدے ہیں سانگ۔ حاجی عمر گازر صاحب توجہ کریسو۔ اے سانگ شاہ زیب خان سندیلے دی نذر کر۔ ٹھیک ہے سر، شاہ زیب خان سندیلہ صاحب دی نذر۔ واہ واہ، ارشاد۔ بدن دی بھوئیں تے۔ واہ واہ۔ اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ واہ واہ۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ واہ واہ، واہ واہ۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی، تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے، بدن دی بھوئیں تے۔ کیا بات ہے، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ واہ واہ، واہ واہ۔ اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ واہ واہ۔ تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ واہ واہ۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ واہ واہ، واہ واہ، ٹردے ٻیٹھے۔ پتہ نہیں کے تئیں رلے آواری، پدھر تے بے پرد ہنج کنواری۔ واہ واہ، واہ واہ۔ پتہ نہیں کے تئیں رلے آواری، پدھر تے بے پرد ہنج کنواری۔ واہ۔ سنجوک صدمے سبھے مقدمے، واہ۔ سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ واہ واہ۔ سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ واہ واہ، ٹردے ٻیٹھے۔ اڄاں تاں سئیں دے ہجر دی پہلی فجر ہے، خادم اٻاہل نہ کر۔ واہ واہ، واہ واہ۔ جی، احمد مصطفیٰ خادم صاحب دی غزل ہے سئیں۔ جی، احمد جاوید صاحب۔ اڄاں تاں سئیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ اڄاں تاں واہ واہ۔ فجر دے شامی سفیر سجھ کوں سفر تھکاوے تاں نندر آوے۔ واہ واہ۔ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے، تاں نندر آوے۔ واہ واہ تے ولا واہ واہ۔ اچھا سئیں، جوان کمنٹ کیتی پئے، thanks, nice بھیا، شاہ زیب سندیلہ دا۔ مہربانی سئیں، مہربانی۔ ولا ݙیہدے پئے، نائس ٹیلنٹ۔ ماشاءاللہ، مہربانی۔ حیاتی یار۔ مہربانی سئیں، مہربانی۔ کمال محبتاں۔ تے شاہ زیب سندیلہ آہدا پئے، سنگر کہیں مجرم پیار دی قید اچ ہا۔ اچھا سئیں۔ سنگر غفار سݨیسن تو۔ او میں سݨیندا پیاں، توجہ کریسو ہݨ۔ لطیف مائیک جھل۔ توجہ کریسو سارے دوست، حاجی عمر گازر صاحب اور میرا پیارا دوست شاہ زیب خان سندیلہ، خاص کر تہاݙی نذر، تساں اے ݙوہڑا سماعت فرمیسو اور ہک غزل وی ہے، او سماعت فرمیسو۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ واہ۔ اݨ واقف ہیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ واہ، واہ، واہ۔ جیڑھا پنجرہ گھر ہا شودے دا، او گھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ جیڑھا پنجرہ گھر ہا شودے دا، او گھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ انج ہجر دی بھا بھڑکئی وارث، اݨ پھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی، اݨ پھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ توں نال میݙے کیوں رنج راہندیں، میݙا کون اے ڈھول مسافری وچ۔ ودا رلدا ہاں ایویں پاڳل تھی، تھی پاڳل رول مسافری وچ، تھی پاڳل رول مسافری وچ۔ توں کیا منگدیں، تیکوں کیا ݙیواں، میݙے بھن نہ بھول مسافری وچ۔ تیݙی خیر دیاں شاہ زیب دعائیں منگداں، جھل جھل کے جھول مسافری وچ، جھل جھل کے جھول مسافری وچ۔ کیا بات ہے۔ نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ واہ واہ۔ بن سئیں دے کھلݨا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے، میݙی آہ نت کن تے ویندی ہے، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ واہ واہ۔ سئیں کمال محبتاں، بے حد شکریہ۔ حیاتی گودا، my favourite singer. سئیں شکریہ، نوازش۔ کیا بات ہے۔ کمال محبتاں۔ تے اوندے بعد ہک غزل ہے ساجن صاحب دی، ساکوں پل وچ نکھیڑے سا۔ میݙا دل آہدا پئے بھئی شاہ زیب دی نذر ہک اے غزل وی کر ݙیواں۔ بسم اللہ۔ ساکوں پل وچ نکھیڑس چا۔ واہ واہ، واہ واہ۔ ساکوں پل وچ نکھیڑس چا، خدایا وی خدایا ہے۔ آہا۔ ساکوں پل وچ نکھیڑس چا، خدایا وی خدایا ہے۔ واہ۔ اوندیاں یاداں ستیندیاں ہن، اوندے مونجھیں روایا ہے۔ ساکوں پل وچ نکھیڑس چا، ساکوں پل وچ نکھیڑس چا۔ واہ واہ۔ شاہ زیب خان، توجہ۔ شعر تے۔ میݙا ساجن سچی ڳالھ اے، پرائے آخر پرائے ہوندن۔ واہ، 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 واہ۔ ٻہوں سوہݨا۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ واہ، واہ، واہ۔ او کھلدے ہوئے ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال کے کھلدا ہا۔ واہ، واہ، واہ۔ میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کریں، میݙے موئے ہوئے مال کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیرھی ڳالھ تے کھلدا ہا، او کیرھی ڳالھ تے کھلدا ہا۔ میݙا ساجن سچی ڳالھ اے، پرائے آخر پرائے ہوندن، پرائے آخر پرائے ہوندن، پرائیں دا ماݨ کیا کرݨے، پرائیں دا ماݨ کیا کرݨے، اے اپݨا ساہ پرایا ہے، پرائیں دا ماݨ کیا کرݨے، اے اپݨا ساہ پرایا ہے، ساکوں پل وچ نکھیڑس چا، خدایا وی خدایا ہے۔ دیاں یاداں ستیندیاں ہن، اوندے مونجھیں روایا ہے، ساکوں پل وچ نکھیڑس چا۔ واہ، واہ۔ سئیں، کمال محبتاں، نوازش۔ شاہ زیب خان، تہاݙی فل خیر ہووے، محبتاں ہن تہاݙیاں۔ تے احمد جاوید صاحب کنے کوئی ہک ݙو، ہک ادھ غزل ٻی سݨدے ہیں، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ بے حد شکریہ شاہ زیب خان سندیلہ، تہاݙی خیر ہووے۔ کیا سݨیندے پئے؟ تساں لائیو چلیندے پئے وے؟ ہاں، اساں اتھاں اپݨی I D تے لائیو چلیندے پئے ہیں۔ ہک سݨا کے نو پچھے لائیو دا اتھوں اینڈ کریندے ہیں، فیس بک تے پچھے چلیندے ہیں۔ ہک آخری شاہ زیب دی نذر کوئی کر ݙیو، پچھے اینڈ کریندے ہیں۔ شاہ زیب دی نذر۔ کوئی ہووے۔ ہاں۔ کوئی ݙوہڑے آکھو چا، ݙوہڑے آکھو، ݙوہڑے۔ جیڑھا سینے دے وچ، جیڑھا سینے دے وچ، جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے۔ واہ۔ چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے، چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ آہا۔ شاہ زیب، توجہ۔ شاہ زیب خان، تیݙی نذر خان۔ اوکوں پھلیں دی چادر کڄیسی کݙائیں۔ واہ۔ اوکوں پھلیں دی چادر کڄیسی کݙائیں، اوکوں پھلیں دی چادر کڄیسی کݙائیں۔ جیڑھا کنڈے تے کیتی ٹکاݨا ودے۔ واہ۔ چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے، چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ واہ، واہ، واہ۔ اوندے ہن جذبات طلاطم وچ، اوندی ہر ہک ڳالھ کوں جلدی ہئی۔ واہ واہ، ملک شاہد توجہ کریسو۔ ہئی جلدی جلدی چوطرفوں، ساݙے وقت وصال کوں جلدی ہئی۔ واہ واہ، خیر ہوئی۔ ساتوں جلد جواب نہ جڑدے ہن، اوندے ہر سوال کوں جلدی ہئی۔ واہ واہ۔ تہوں اشتر جلدی نکھڑے ڳیوں، ساݙے بخت اقبال کوں جلدی ہئی۔ واہ واہ، واہ واہ۔ تیݙے نال جݙݨ دا پیار تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ واہ واہ۔ تیݙے ورد توں فرصت نہیں ملدی، ادھ رات کوں یار عشاء پڑھداں۔ ہر وقت نماز چ بھل وینداں، وت روز نماز ولا پڑھداں۔ واہ واہ، واہ واہ۔ کیا تھیسی ارشد سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ واہ واہ۔ شاہ زیب سندیلہ توجہ کر، ملک شاہد کنوں صاحب توجہ کریسو۔ واہ واہ۔ جیڑھا سینے دے وچ، جیڑھا سینے دے وچ، جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے، چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے، چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ بار چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں۔ واہ واہ۔ بار چا چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں، بار چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں۔ بے مہارا ودے، بے مہارا ودے، بن پلاݨا ودے۔ ہائے۔ چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے، چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے۔ واہ، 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 واہ۔ ٻیا ہک شعر ہے سرکار، ودے۔ ہاں۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ واہ واہ، ملک شاہد کنوں آہدن ٹھردے ٻیٹھے۔ مہربانی سرکار، وسدے رہو۔ شاہ زیب والے، تھینکس بھیا۔ مہربانی۔ واہ واہ۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ واہ واہ۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ کیندے کیندے کنوں، کیندے کیندے کنوں، کیندے کیندے کنوں کون کاݨا ودے۔ ہائے، واہ۔ چھیݨا چھیݨا ودے۔ مکرر، مکرر۔ داݨا داݨا ودے۔ چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے۔ چس آ ڳئی، واہ واہ، مکرر، ایہو شعر۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ شاہ زیب اور شاہد بھائی، توجہ کریسو۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ کیندے کیندے کنوں، کیندے کیندے کنوں، کیندے کیندے کنوں کون کاݨا ودے۔ ہائے۔ چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے، چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے۔ واہ واہ، واہ واہ، ٹھردے پئے۔ بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن۔ واہ واہ، واہ واہ۔ بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن، بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن۔ چندر چندرا ودے، چندر چندرا ودے، چندر چندرا ودے، سجھ سیاݨا ودے۔ واہ۔ چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے، چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جݙاں عشق دی سونہی نہ ہامی، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدی ہم۔ واہ واہ۔ ہر میل اتے بن کانڈھے دے ونڄ گھوٹ دی بوا بݨدی ہم۔ واہ واہ، واہ واہ۔ ہئی منزل میݙو آ ویندی۔ واہ واہ۔ آ ویندی۔ ہئی منزل میݙو آ ویندی، نہ منزل ݙو میں تݨدی ہم۔ واہ واہ، واہ واہ۔ نہ احمد ݙانگ ہتھیکی ہئی، نہ لحظے لحظے جھݨدی ہم۔ واہ واہ، واہ واہ۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ واہ واہ۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پوونے۔ کیندے کیندے کنوں، کیندے کیندے کنوں، کیندے کیندے کنوں کون کاݨا ودے۔ واہ۔ چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا ودے، چھیݨا چھیݨا ودے، داݨا داݨا۔ واہ واہ، کیا بات ہے احمد جاوید صاحب۔ ساکوں وی چس آ ڳیا اور شاہ زیب خان وی ٹھردا ٻیٹھے کمنٹ کنے، انہیں پتہ لڳدا پئے۔ اور ملک شاہد کنوں صاحب میرے پیارے بھائی جان سعودی عرب کنے ݙیہدے ٻیٹھن۔ واہ۔ او آہدے جیویں، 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 واہ واہ، بہت خوب۔ ٹھردے ٻیٹھوں، غفار خان محبتاں۔ اور لطیف خان آہدن، عبداللطیف آہدن گڈ۔ اچھا سئیں، ملک شاہد آہدن واہ واہ، ماحول گرم ہے غفار بھائی۔ جی جی، ماحول گرم ہے۔ ملک شاہد کنوں صاحب، سلامت رہو۔ شاہ زیب آہدے میں تابعدار۔ محبتاں شاہ زیب بھائی۔ شاہ زیب آہدے واہ، کمال بھیا۔ مہربانی سئیں، مہربانی۔ سلامت رہو۔ نائس we لکھی پئن، اوندے بعد سردار لطیف کوں پیار بھرا سلام۔ وعلیکم۔ ملک شاہد کنوں عامر دا بھݨویا۔ سلام ݙیندا پئے۔ وعلیکم السلام جی۔ لائیو ݙیہدے ٻیٹھن۔ مہربانی۔ ٻیا ٹھیک ہو آہدن؟ الحمدللہ۔ تہاݙا خیر ہے، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ خوش رکھے۔ خوش رہو، وسدے رہو۔ سئیں کمال محبتاں، شاہد بھائی تساں ٻہوں سارا لیٹ کر ݙتے وے تے محبتاں ہن تہاݙیاں۔ تے ہݨ گھندے ہیں اجازت۔ اللہ حافظ لکھسو چا شاہ زیب بھائی اور ملک شاہد کنوں صاحب، اللہ حافظ لکھسو، ول لائیو کوں اینڈ کریندے ہیں۔ ول ادھا فیس بک تے وی لائیو چلیندے۔ تے بے حد محبتاں، کمال محبتاں، ایویں نا؟ بالکل ایویں سئیں۔ کݙہیں کݙہیں ساکوں ٹائم ݙیندن، اپݨے پیارے دوست ہن، فی الحال چھٹی تے ودن، اے وی سعودی عرب ہوندن، محبتاں ہن۔ اچھا سئیں، تابعدار جانی، شاہ زیب خان سلامت رہو۔ ملک شاہد کنوں آہدن، جیویں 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 غفار بھائی، ٹھردے ٻیٹھوں۔ سئیں کمال محبتاں، بے حد نوازش، thank you ملک شاہد کنوں صاحب۔ ساری سنگت کوں سلام وی ݙیندے پن ملک شاہد کنوں صاحب۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ حافظ لکھسو چا یار، جیڑھے جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، تاں یکے دوست اللہ حافظ لکھسو، ولا اتھیں کن لائیو دا کریندے ہیں اینڈ۔ کیویں؟ بالکل ایویں سئیں۔ آخر دے وچ جے توݨی تساں اللہ حافظ لکھدو، توݨی ہک ادھ فنی تھی ونڄے۔ فنی یار، ہݨ کھڑے ویسے نے، اے بھی ایں چاہے ٻیٹھے ہاسے تاں۔ کوئی ہک ادھ فنی تھی ونڄے، ہک ادھ۔ کوئی پرسوں ترسوں والا۔ مختصر ہے، میں بندے کوں آکھے نا، تیری زمین بچی نہیں پئی۔ اوں آکھیا، میں مر تے کائنی ڳیا، بچی پئی۔ ولا پچھے سوں ہولے ہولے کھوسوں۔ آہستہ آہستہ مل کھوسوں۔ ہاں۔ صحیح ہے، واہ واہ، کیا بات ہے۔ سئیں کمال محبتاں نوازش، thank you بھائی جان۔ تے ہݨ لائیو دا کریندے ہیں اینڈ۔ اللہ حافظ کریندے پئے۔ اللہ حافظ۔ بس پھر۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ تے ہݨ میں اٹھدا پیاں تے لائیو کوں کریندے ہیں اینڈ۔ سارے دوستاں بے حد شکریہ۔ ٻاہروں جئیں دا ماحول ݙکھا ݙے دوستاں کوں۔ کٹ دے۔